سلام تعنا هبلي تقاتلتي مدى مأدزته كما يتقنيو نلمون كم تلمد أنا أبراهام سكوالون كم لما مسارحتي داوي السيم بمخان أبزي باستديو ترخيبنا كلتا مسارته وزعباتات مريضنا حرينا مساقون كساب ساعات حدا كنصنح دلينا لنا مو بلوم يز مرضنا يوم كلتا مسارته وزعباتات كلا ليكم مو نفتهم زت كنأتي فلما مرضنا يو قداي صواي ويقع ترخ أبنصت هاجر زلو قدا زبل كم حدا مزاتي زعبا مريضنا لنا كم كلايز حزنا يدما أدلاينت بر بحر زولو كلتا أجنداتات نلومي إهن مين كنقول لهم زمرتنا يوم تملكتنا ونقول لك عمسانا خوينكم كتكتاتلو نعدمنا داويت قاعد حن مسخ قاعد حنصن حابش قرم كم تمتوزول خبو خلتا مسرتاو زعباتات نو مريضنا لنا صواي وي كعترق اب هنصت هاجر منغستي زلو قدا زبل نجر كنال علينا نفتم ምናልባት ተመልከተና ኣብዚ ክሕዙና እንደሊ ጽዋይ ወይ ከዓተረኽ ንብሎ ዘለና ባህላ ምስ ትግርኛ ክነቕምጦት ኣለና ትርክት ንብሎ ዛዕባ ዝሕዚ መዛት ገርና መሪጥና ዘለና ጽዋይ ወይ ከዓተረኽ ብዝብል ትርጉም ዝሃብናሉ ወይ ከዓ ዝቀረበ ትርጉም ኢልና ካብ ናይ ቋንቋ ምሁራት ውን ዝወሰድናዮ ቃሊሞ ብኡልክዕ ክርድልና ክንጽበይና ሞ ዳዊት ኣምት ዝገለጽናዮ ጽዋይ ወይ ከዓተረኽ ኣብ ህንጸት ሃገር መንግስቲ ዝሎ ግደታ እዩ ዝብል ነገር كم حدا ذاتي زعبا غيرنا نلعل كلنا هاجرنا إثيوبيا نويح زبل زمانات ببجزيو استفلاليو سرعة منغستات نيروما قدما حدنتو زدلدله قصالنا زلوو تحدن ناتساغر زخد ناتقابل زخد عين سرعتات دارغا اينورو يلكا مسادي كالي تحدت مصت حدا يفرس تحدد ما نيوعلو تحساسبان نوعلو اكايدان كتكل طرح زخدلو مبر كافت حدا منغست تقبلهم يستشاغرو صبقات نغراتون افريسو كم بحدش هيلو زجمرلو كم عينت لمدي يصنيحمو ازي ترير زخونه هاجر منغست كيهلونا زلاق زخونه هاجر منغست كيهلونا ام مغبرنا وعلى قدنيرو الكامو سادي كاليو نزي دما كم حدا تفلالي صحفات كننبب زرخنايو كم حدا مسرتاوي غدا غير زوسد از ترخ وي خا صواي نولو نجر ابز هاجر منغستي ناي وعلو زخونه رؤي تراس لزنور يلم زوسدو بركز ولو مهراتن ابز عودي زنطفو سباتن يغمطو ويم زيرو كم تتفلطو بركت زبلو سرعتات كحلف كلو حدا سرعتنا تحدا سرعت كعلو كلو يخعقير كلو كم بحدش نايو علسنا حسابن اتحساسبا كل نجر كتكل يدلي امبر نتزنبره صبو نجرات او لعلي نوسخلو نقصلو زخدلو منقدي نبرن ازي زخونلو حدا مغنيات زمصانالو منقدي زناي تاريخ نهانصلو منقدتات تصواي وي ترخ افت محبرسب نسر صلو منقدتات تحدن كصلي تحدن تقارنو كحدر ناغبره يمصي زبل ابهالالمو ازيوم دما حبراو كبرتاتنا كينعبي حبراو كبرتاتنا حيزنا كين زلق حبراو زغون تاريخاتنا زغرتاتنا دما كاين ساغر كاول ولو كاين خدون كم عنقفات وي كم مغنيات تغيروم زوسديوم حبراو زغون سنلبونا كيهلوناون تحدن زطراطر تحدن تصلي عينت ابت وشت ناتزرو ناتنزحو زمصو عشوخ زغونو ببغزي دما ناي وعلم زغونو مززن ጣጣን ሒዞም ዝመጹ ኹነታትና ኾኑ መጽዮም ይምዝብለሎ ታሪኽና ወንከሙ ሓበራው ዝኾነ ታሪኽና ከክንድና አንጽ ናይ ባዓልና ታሪኽ እዚ ዝለዓለ እዚ ከምዚ ዝብል ናይ ታሪኽ መምንጣል ባህግታትን ልምድታትን ዝጸንሕሉ ኹነታት ከም ዘሎ ዝቕመጠሉ ብድምር ግን ተረኽ ወይ ጽዋይ ንብሎ ኣብ ህንጸት ሃገረ መንግስቲ ዓብይ ግደ ከም ዘለዎ ዝእመነሉ ምዃኑ እዩ ዝቕመጥ ዝመጻናሉ መንገዲ ተዓንቶ ከልዕሎ ዝመጻኹ እዩ حبراو صواي حبراو ردادا كفوطرنا وزخول نغرات ككندنا عسل نولقه زغوتنا او ولقه طرح ناوسدو انا كابز علي زي زمصاخي انا زحنا زحشت حساسبالني ازبل ناي بعل خلعلنا كتهنص كتخبر تخدلو منغدታት ስለዝነበሩ ከም ኢትዮጵያ ድማ ከም ትፈልጦ ልዕሊ 80 ዝኾኑ ብሄረሰባት ኣለውና ዞም ብርክዝ ወሊ ብሄረሰባት ድማ ኣብ ሓንቲ ጽላል ኢትዮጵያ ስካዓዛሎ ግዜ ኣብቲ ሓደ ብሄር ዘሎ ናይ ባዕሉ እምነት ተሓሳስባ ኣረዳዳ نتخليون تمساسالي ناتو كبري هافت غيرو موساد زبال ነገር ስለዘይነበረ حدخا من نقاطن مغوتاتن زولدلو خنتاتنا تفطر زمصلو ነገር نيرو الكاتوس دتخليغا نايز مرأياون منالبات اب زمن زوداو سرعت ون تاريخايو حد كينات اب زعدزي مألي نورن ابتنافتن زفطرو زنور كيناتات بزهنص زنورو ناي تاريخ مزبع بزهنص زنورو ناي صواي وي تاريخ مزبع زفطرهم يمزبلو مهرات بركت زوليام زيرو از غداي زي خيدو
ኢትዮጵያውነት ዝብል ሽም ኢትዮጵያዊ ዝብል ሓድነት ከይህልውን ናይ ባዕሉ ዝኾነ ዕንቅፋት እናፈጠረ ዝመፀሉ ኩነታት ከም ዘሎ ይቕመጥ እሞ ንፅል ወይ ንፅል ተረኽ ንብሎ ወይ ከዓ ንፅል ፅዋይ ንብሎ ድማ ምስ ተሓበራዊ ንብሎ ወይ ከዓ ገዛእ ዝኾነ ተረኽ ወይ ከዓ ንኩሉ ዘማእኽል ንኩሉ ዘተኣኻኽብ ታሪክን ምስራሕ ኣብ ተቃርኖ ኣብ በይንኻ ትገብሮ ስራሕቲ ካብ ሓቋፋይነት ናብ ነፀጋይነት ኢሉ እውን ንባዕልካ ግዜፍካ ካብ ምርኣይ ዝሓለፈ ነቲ ካሊእ ድማ ኣናእስካ ወይ ኣናይሽካ ትሪእሉ ሸውራር ዝኾነ ዓይኒ ክህልወካ ተሓሳስባ ክህልወካ ኣራዳእ ክህልወካ ኣብ ምግባር ናይ ባዕሉ ግደ ከም ዘለዎ እዩ ዝቕመጠሉ ማለት እዞም ዜሮ ንልዕሎ ዘለና ንፅል ተረኽ ወይ ከዓ ፅዋይ ንብሎ ሓበራዊ ሓድነት ዘይፈጥር እዩ ካብ በልና እዚ ክኾነሉ ዝኽኣለ ምኽንያት ተባሂሎም ዝቕመጡ ብርክ ዝበሉ ምኽንያታት ኣለዉ ግን ብዋናነት ኣብ 4 መሰረታዊ ነገራት ዝተቐመጡ ምዃኑ ምሁራት ታሪክ ምሁራት ዓውዲ ይዛረቡ እዮም ካብቶም 4 ዓበይቲ መሰረታዊ ምኽንያታት እዞም ሓበራዊ ዝኾኑ ተረኻት ከይንፈጥር ኣብ ንፅል ተረኽ ዕንክሊል ክንብር ዝገበሩና ዝነበሩ ዓበይቲ ምኽንያታት ዝብልዎም ሓደ እዞም ነፀላ ተረኽ እንብሎም ነገር ንሃልኪ ፖለቲካ እውን ስለ ንጥቀመሎም እዩ እዚ ማለት ዝበፁ ፖለቲከኛታት ንናይ ፖለቲካኦም መስርሕ መፈፀሚ ገይሮም ጥቀምሎም እሞ በዞም ዝፀንሑ ኣባህላታት ኣገላልፃታት እናተደረኹ ብሄር ካብ ብሄር እምነት ካብ እምነት ክልል ካብ ክልል ኢሉ እውን ከራሕቑ ከጋጭዩ ጎንፂ ክፈጥሩ ከም ሓደ ናይ ፖለቲካ ሃልኪ ወይ መክሰብ ገይሮም እዞም ተረኻት እዚኦም ይጥቀምሎም ምንባሮ ዝገለፀሉ እዩ ካሊእ ድሕረ ታሪክ ወይ ከዓ እዚ ናይ ታሪክ ለለና መረዳእታ ዓሚቑ ዘይምዃን ንፅል ታሪክ ይሕዝሞ ገለገለ ወገናት ክፅሕፍ ከለዉ ታሪኮም እውን ቁንፅል ይገብርዎ ዕሙቕ ዝበለ ንኩሉ ዝሓቆፍ ትክክለኛ ታሪክ ከይኮነስ ብዝተወሰነ ሰባት ዝሰምዕዎ ዘይጠለለ መረዳእታ ተደሪኾም ዝፅሕፍዎም ታሪካትን ፅሑፋትን እዚኦም ንባዕልቶም ኣብ ህዝብታት ተቃርኖን ቅርሕንትን ክፍጠር ናይ ባዕሎም ዝኾነ ግደ ነይርዎም ይብሉ ታሪክ ንስንደሉ መንገዲ ሪሰርች ብዝኾነ መንገዲ ከይኮነስ ብበለካ ለኽዕካ ትሰምዖም ብወርያ ወረ ትሰምዖም ከመያታት ዝረቡ ኩሎም ድማ ናይ ታሪክ ኣካል እዮም እናተባህሉ እናተሰነዱ ዝመፅሉ መንገዲ እዚ ካሊእ ሳልሳይ መንገዲ ተገይሩ ዝውሰደሉ ኩነታት ከም ዘሎ ንዘመናት ፀንሐ ሕድሕድ ኩናት እውን ተዓንቶ ከልዕሎ ዝፈተንኩ ነገር ኣብዚ ነፀላ ተረኽ ዕንክሊል ክንብል ከም ሓደ መሰረታዊ ነጥብ ተገይሩ ዝውሰደሉ ኩነታት ነይሩ እዚ ብምዃኑ ድማ ጥርጣረ ኣብ ህዝብታት ክፈጥር ሕድሕድ ተቃርኖታት ክገፍዑ ጎንፅታት ኣብትን ክላዓሉ ከም ሰበብ ወይ ከም ምክንያት ኸይዱ እዩ ኢሎም ዝወስድዎ ነገራት ኣሎ ኸይዱ ንነዊሕ እዋናት ዘይዛርብ ኩናት ኣብ ሃገርና ክሊ ከም ሓደ ምክንያት ዝወለዶ እዚ ንፅል ተረኽ ወይ ተረኽ እንብሎ ነገራት ኣብትን ተዘሪኡ ምፅንሑ እዩ ዝብል ኣተሓሳስባን ርድኢትን ኣሎ ካሊእ ኣብ ሕሱም ድኽነት ክንወድቕ እውን ከም ሓደ ምክንያት ገይሩ ዝውሰድ እዩ ምስ እምነት እውን ስለ ተኣሳሰር ሓደ ግዜ ምስ ተኣምኖ እምነትን ኣተሓሳስባ እውን ተላጊቡ ስለ ዝመፅእ ሰሪሕካ ከይትበልዕ ከይትፅዕር ከይትልወጥ እውን ንባዕሉ ማሕለኻ እናኾነ ከም ሓደ ተፃውኦ ወይ ከዓ ዓንቂ ተገይሩ ዝወሰደሉ መንገዲ ከም ዘሎ ዝተቐመጠሉ ኩነታት ኣሎ ተፀባይን መማዕዳዋይን ክትኸውን ዝገብር እውን እዩ ተጠማታይ ትኸውን ተጠዋራይ ክትኸውን ኣብ ምግባር እውን ናይ ባዕሉ ዝኾነ ግደ ኣለዎ እዩ ዝብሉ ሓሳባት ይለዓል እዮም ኣብዚ ዓውዲ ዝነጥፉ ሰባት ዕሙቕ ኢሎም ዝትንትንዎ ካብ ድሕረ ተሓሳስባን እምነትን እውን ከይትናገፍ ባዕሉ ሓላኽ ዝኾነ ቀያዲ ዝኾነ ኩነታት ይፈጥር እዩ ዝብል ነገራት ኣሎ ዳዊት እዚ ማለት ምናልባት ብተቃራኒ ኣብ ሓበራዊ ፅዋይ ወይ ተረኽ ትኩረት ዝገበረ ሃገራት ድማ ብተቃራኒኡ ኣብዚ ዘተኣኻኽቦም ሓደ ዝገብሮም ኣጀንዳ ወይ ሓሳባት ዝዓሰሉ ሃገራት ድማ ኣብ ዓለምና ዝበልፀጋ ዝማዕበላ ኮይነን ዝረኣያሉ ኩነታት ኣሎ ዝብል ፅሑፍ ካብ ዘንበብክዎ ርየ ነይረ ንኣብነት ካናዳ ክትፅራሕ ተላ ካናዳ ከም ፖሊሲ ማለት እዩ ሓበራዊ ዝገበሩና ኣጀንዳታት ወይ ዘራድኡና ሓሳባት ኣብኡ ክንዓስለልና ኢላ ከም መርህ ሒዛቶ ስለ ዝተንቀሳቐሰት ኣብ ዓለም ሕዚ ካናዳ ሰላማ ድዩ ምዕባላ ድዩ ንደቂ ሰባት ዘለዋ ናይ ናብራ ምችውነት ድዩ ኮታስ ሓደ ዓይነት ኣተሓሳስባ ክፍጠር ወለዶ ድማ ሃገረላት ኢሉ ሃገሩ ክሕብሕብ ዘኽእለሉ ኣብ ህንፀት ሃገሮም ዓብዪ ግደ ዘለዎም ብፕሮጀክት ደረጃ ድማ ንዝፅዋይ ተረኽ እዚ ሓደናን ካልኦት ምንባር ብዝብል ቴማ ከም ፖሊሲ ዝኽተልዎን ዝምርሕሉን ወፍሪ ብምስላጦም ኣብ ዓለም ከም መርኣያ ተገይሮም ዝወሰዱ ሃገራት እዮም ካሊእ ቻይና እውን ተወሲድና ተሃድሶ ሓበራዊ ፅዋይ ብምክያድ ዝነበርዋ ዝፈላለዩዋ ኣተሓሳስባታት ብምእላይ ብምውጋድ ካብቲ ዝነበረቶ ሓርካፍ ድኽነት ናይ ቻይና ታሪክ ኣንቢብካ ትኾን ኢኻ ዳዊት ብዙሕ
ማኦ ብዝመርሖ ዝነበረ ስርዓት ናብ ሓቢ ናይ ስራሕ ለውጢ ከይቀረየ ብምእታው ኣብ ማዕበ ኣብ ዓለምና ሕዚ ብኢኮኖሚያ ካብተን ኣለዋ ዝበሃላ ኢኮኖሚ ጥራሕቲ ይኮነ ሕዚ ብወተሃደራዊ ሓይላዊ እንተሪና ኣብ ዓለም ሕዚ ማንም ትንዕ ዘይብላ ተራር ሃገር ክትኮን ዘኽእላ እዚ ናይ ንፅል ተረኽ ብምእላይ ናብዚ ሓበራዊ ዝኾነ ኣጀንዳ ሓበራዊ ዝኾነ ፅዋይ ወይ ተረኽ ኣትያ ከም ወፍሪ ስለ ዝሰርሐትሉ ስለ ዝቃነየቶ ናብዚ ብርኪ እዚ ክትመፅእ ዘገበራ ምዃኑ ዝተገለጸሉ ኩነታት ኣሎ ናብ ሃገርና እውን ሕዚ ከም ሃገር ሕዚ ዘድልየና እዚ ሓበራዊ ኣጀንዳ ንገበሮም ጉዳያት ከም ሃገር ዘጽንዓኒ ኢትዮጵያ ዘዝልጋ ወይ ዘሳግራ ናብ ለውጡ እውን ከእትዋ ዝኽእል እዚ ነፀላ ተረኽ ገዲፍና ዝያታያታዊ ግዕታት ገዲፍና ኣብዞም ሓበራዊ ዝገበሩና ኣጀንዳታት ክንዓስል እዩ ዝብል ተሓሳስባ ኣሎ ምስ ምድማር ዝብል ስነ ሓሳብ ድሓር ክንመፆ ኢና ተኣሳሲሩ ከምፅኦ ዝኽእል ተስፋታትን ኣብዞም ዓውድታት እዚኦም ዘጠንጥን ምዃኑ ዝተቐመጠሉ ኩነታት ኣሎ ሞ ዳዊት ምናልባት ሕዚ ፅዋይ ክንብል ከለና ወይ ተረኽ ትብል ተለና ብባህልና ፅውፅዋይ ትብል ተለና ነበረ ዝብል ነገር እዩ ዝመስል ሞ ዜሩ ዝተኣሳሰር ነገር ኣሎ ወይ ፅዋይ ክንብል ከለና እናተፀወየ እናተሃነፀ ዝመፀ ኣተሓሳስባ ንማልሞ ኣብዚ ዘለካ ምልክታት ዕዝብታ تعزبت خاطئ نسخة أبصراحنا أب ديمقراطية وتألانيانا كم هاجر زلنا ون زي ترار هاجر مفتار أبنسات هاجر زوم نجارات اليوم بحكي توم كنا أمتم زصان حنا نتبتات حلقة خوينا مسأني حمد يوم زول نجار أو حسب تتكافلين دسيلني أو بسفيحو قمت كان لها أبرش تي تواي بفلايتي نزلة تواي لنا نوصلوا زلنا كندينا عايز أكل أبزها هاجر زيا سرعات مسيو سرعات بستتك قصري مفتاحي علبات سينو نتوم نغنميت كيد كنحسب كلنا ندحيت نداغوتوتنا خابز انحو حدا افتح حبرتسب ننوبح وان سريصو زنحه لمديو ويكا اتحساسبايو الكا مو سادي قال تحجي فلي زبلو ነገር خنرخ لنا بتلاي مسفلاي مزتححزنا بفلاي صواي أمن حنت هاجر قبول الناس زلوا هاجر منجستي أم هناز أبزي ما أخل جيركات أم ثجيركا مسرح كندينا إذا أكل أجداسي مخانو ردي التوسيدو زي بفلاي مسن نسأله سواي تتححزها زهاجر زي خندي واجان دخفلا كم زنحن حزون كم زلوا تأمين له بصفحات أبتحبر تصور دي كان مسرح زفتون زلوا صراحتات أبزوم زحلفوا شو عتعمتات بصفحة بعمقات زرعنا يوم كياروتات يوم الكام وساديكال بسفحوا ميدياتنا ريخين تخونكا مزي نسأل صواين حبراوي صواين تتحيزوا بصفحات مهورات نقربو تنتنولو عدلات تفتيريو كابو حالفون بركت زبالو مهوراتون نزيهم زتمتو كندينا إذا أكل واجا نخفلونا خمزلو حجون قصالة كندينا إذا أكل واجا خفلونا خمزخلو زأمتو متحفتات إنها حتمون عداقة قريبهم محبر السوون كريومن كم ببومن زجبر له عدلات استفتر له موالينا زلنا محزي إذا خدينا إذا أكل أب قبولنا زلوا هاجر من قستها مهنا سنة بعد زخونة قد خم زلوا زم ملاختيو حزي كلهم ببوانو واقع زخفلنا زلوا زي كده دوات انترينا من قال اليوم بس نسأل صواي تتححزو أبتي حبرة السبيقون عن طريق العلون يركب في الله تفلالي والدبات بوليتيكا حزي كم مقالسي حدا من قديم زجبرو رينا هنا زخوانا نجر في التركلو عبزها جرزيا مقدداون مردان نخيهلو سلام نخي عسل كدلو خلو زخوانا تاريخ ندحري تمليسكا النامززكا تي عبز حلف هو زنبر ولدو واغاز خفللو اندغنا حزون نابزنا حج ولدو زمصيو حزون كالي هوكتن عغرغرن فطيرو اذا هاجر زيا نقدميت كيتسغوم واغا نختكفل زغبرو تريوتات بخبابيو تعزبيخا ازي ابتي بوليتيكاو دابتات كندينا اذا اكل بز تبليصوم ترغاغان هاجر منغستي قبولنا زلو هاجر منغستي نخيهنت كم حدا صقم ناتغبر زقربلو زلو مخنيات حدا بقليلو بزنه صلا صوا بيلكا بقليلو خلع عند خيل محبرسب خم بايتا سلازلو يو سلازي كابز بايتا زي كمينا هنوص زلنا اب حدا موائل اب حدا اوان اب حدا ولدو زفطر ناي تاريخ صحتت كل يخليو اذا تفطر ناي تاريخ صحتت جن او تفطيرو افت موائل نسو ناي بعد زخونه بسلا قديفو حليفو خون خليو تبسلا جن
أبتقوا عن السون زين برو ولدتات دجنا نفتهم ولدتاتهم لا تسجع مزيو حزون تهم ولدتات كم حدا زي ما كرادوي أجباب كلوا زخل عدلات تولدوا ويت محبر السب أب حدا ساعات هدي إلو نمنتهي سو نحن بزنبرنا له موائل زي نبريو نحن بزنبرنا له موائل استفدت أمان نبزن نحن زلنا له موائل مزيو نمنتهي نعنا ناي سلامنا زي من رجعنا مخنيات خون زخل زبل نجر موساد يدلي كابزم سوسد كا سلازي تايو بحبار كوينا هنكيت تخوينا بحبار كوينا قبول الناس زلوا هجرا منجستخنا الناس تخوينا وحش سلامن نزي سلامن لمعاتن دما حليهم كورز قولو ديمقراطية وتكالاتن كنا هننص اندحر كوينا توم حبراوي رديت كفطروا لنا زقولو اينوتيوم سلازي نصلا يخم شمو خمسنا وقع خاز مصحون ناتي هيمانوت ناتي بهير ناتي قانقا ناتي كمزي ناتي نابلكا نناي كالي زي تقبللو ناتكا طرح جن جزاء خوينو كخيد تجبرهم موسواسات كندينا إذا أكل مستخالي حبيرك خنا برز المحبرسب كندينا إذا أكل خساني الناس زبل نجار محساب يدلي سلازي خونا كم إثيوبيا وسيدنا ترينا حزي سفحتي أفتم زحلوا في موائلات نقدميت كنت رونا زخولو عبيتنا حبار صواتات زهانصنا لهم زفطرنا لهم عدلات نيروم يوم تاكل سلازي زياتهم نبزي ولدو زين دامصخا زياتهم እናጎልበት ካን ቅድሚት ክትሐስብ ክትከይድ ከለኻ ናይታ ሃገር ሰላምን ምርግአን ሱሉጥ ጉዕዞ ልምዓትን ህንጸት ዝድለ ህንጸት ስርዓት ዲሞክራሲውን በትዝድለ አገባብ ንኽመጽእ ናይ ባዕሉ ዝኾነ አበርክቶ ይህልዎ تناصلا ግን ክሳብ ሕዚ ኣብ ሃገርና ኣብ ዝተፈላለዩ እዋናት እንተበባ 10 ዓመቱ ንበሎስ እንተ ዝሓለፈ 50 ዓመታት ንበሎስ ክሳብ ሕዚ ኣብ ጎንፅን ዘይምርግጋን ከምኡውን ስርዓት ተቀይሩ ስርዓት ብዝመጽእ ቁጽሪ ቅቡልነት ዘለዎ ሃገረ መንግስቲ ንኸይህነጽ ከም ምኽንያት ዝኾኑና ዘለው ናይቶም ነጸላ ጽዋይልና ዝቐመጥናዮም ሓሳባት ምዃኑ ተረዲኻ ነዚኣቶም ማእኸል ዝገበረ نزياتهم نقول نجديف كان أفتهم حبروا وصواي طرح مأخذ زجورو سرحتات بمسرح حبيلكا بزها جرزيا كابتأتي توزلا خفت ببقوانو نتملالسه واجز خفلنا زلو زي مكدراو كابون وصلوا نخل عدل مفتار مسرح خمس قلب يوم توم استفلاليو مهارات يغون توم استفلاليو صحفات تسنديدهم نرخبهم حسابات زملا خطلنا أب غم هاجر انترينا حزي انتنا نمثل زبل نجر مرأي تقلب انتنا نمثل زلنا أبزقوانا زخوينا حزي هاجراو مخكر كوميشن زبل تطايشو إذا هاجراو مخكر كوميشن زي تحت نبايت أو وريدو أجندات ينتأخذ زمزق له خناتات هالو جن أفتي هاجراو مخكر كوميشن كم تصبو جمارو وسيدك زعد اللي زي خملت أنا يبلون بفلاي زي ودابزي تطايشلو زلو اند مخنيات توم نصلا زخونو كبتاتونو نازخولو نصلا زخونو صوايات كبتاتونو نازخولو اينوتيوم توم حبراوي صوايلنا نوسدوم كايناتيوم زياتهم فلاليخا توم زيدليناون كم زيدلينا ترداديخا كفوسو زغبوم كعرقو زغبوم نتليومون مررددا تغيرلون كعرقو غيركا نابتي حبراوي صواي زخونه بحبر حدنت ناس تيمنا نبتي قصالا يقعزو كيد كوس زنا زخولو نغرات تخرت غيرنا نخسرح تطايشه تكاليو از تكال زغن ولا حزون انت خونا ابتفلالي مدرخات ابزدالو الاوان زوم نصلا صواي عينت سمعيت زلوم حسابات ان اتو ناب ماخل ناي زي مررددا مخنيات كوينوم زحلفو لخونتا تري حج غلا ودبات بوليتيكا وي تفكاخرتي تنحنحت ودبات بوليتيكا عين ساتفن ازي زي شراو عين سمعي زلو ويو زي لا تيبهر خمسة عينت انت نايت بزح عينت مثل نصلات صواي عينت تتحازو حطوتات النقربك كابزي زرحو اكلات عزبيخا سلازي زي دحرنا هاجر كقالسي هاجرن لو تستحلوا حزبن زلوا هاجر حزن قدميت قصله تبل تخونكا ناي قدن ناب حدا مدرخ مصيخا توم حبراو خغبرخا زخولو نغرات بحبراونتهم تقبلكا توم كفلاليو خا زخولو نغرات كاني ناي مفلالي مخنياتهم انتي مخانو ترديخا كتعرقلو تخيل عدل انتليو تعريقكا كتعرقو زي يخلو غن دما خاني
نامصو نفتي حبراوي صوا نامصو زربشو انت خوينم كاني حقاو بزخونه مسرح علبات يبكا كتكدلو تخل عدل نمفتار حدا مدرخ مخانو ترديخه نحزبنا هاجر نسرح حزب الاكل ابزي تخرت غيرو نايزوم نصلا صواي تتقعي وي تصلاو خمخان وصيخه ابتم حبراوي تباهيلهم تقميطهم زلو ነገራት ትኩረት ጌርካ መስራሕ ምናልባት ኣብታ ሓበራዊ ጽዋይ እንታይም ቶም መግለጽታት ናብ ሓበራዊ ጽዋይ ታይ ኣለና ብስሩ ከዛ ሃገር እዚኣ እንታይ ኣለዋ ይዝብሉ ኣካላት ውን ኣለዎ ገሊኦም ካብታ ሓበራዊ ጽዋይ ንላዕሊ ኣብቲ ነጸላ ጽዋይ ብጣዕሚ ተጸላዊት ኮይና ዝጸንሐት ሃገር እያ ታይም ዝብሉ ነገራት ኣብ ቀጻሊ ከይድና ውን ዳርኣና ከይድ ንኽእል ንኸውን ምናልባት ከም ዓወት ዓድዋ ሓደ መሰረታዊ ነገር ምውሳድ ይከኣል እዩ ዓወት ዓድዋ ጥራሕ ካብ ኣርባዕቲኡ ኩርናዓት ሃገርና ብዙሕ ውሽጣዊ ኣፈላላያት ዝነበሮም ግን ድማ ተሃገር ንሳኻኒ ሃገር ኣላትና ኢሎም ክቃለሱላ ሃገር ኣላትና ኢሎም ክመርሕዋን ዝጽበይዋ ሃገር ኣብ ትሕቲ ባዕዳዊ መግዛእቲ ክትወድቕ ምስ በለት ሓደ ሓበራዊ ዝገብሮም ነገር ረኺቦም ሃገር ትበሃል ነገር ክስኡን እዮም ትኽክል እዩ ስለዚ ሃገር ትበሃል ነገር ከይንስእን ዘለና ናይ ነጸላ ጽዋይ ዝኾነ ኣፈላላይ ብዙሕ ኣብ ዝእቶ ዘይበሃል እሱን ጎኒ ንግደፎሞ ናብታ ሓበራዊ ክገብረና ዝኽእል ሕጂ ሓበራዊ ችግር ኮይንና ዘሎ ንምጻእ ብዝብል ዝሃገር እዚኣ ኣትሪፎም ሕዚ ከምዚልና ክንዛረበላ ዝኽኣልናሉ መንገዲ ኩሉ ግዜ ንሓበራዊ ዝኾነ ጽዋይ ትኩረት ክትህብ ከለኻ ብዙሓት ነገራት ከም ተድሕን ዘለካ ናይ ኣፈላላይ ስፍሓት እውን ከጽበልካ ዝኽእል ምዃኑ ከም ሓደ መረድኢ መንገዲ ጌርካ ክትሰርሑ ትኽእል ዓወት እዩ ነይሩ ኢልካ ምውሳድ ይከኣል ከምዚኦም ዝበሉ ኣብ በቦትኡ ብዙሓት ኣለውና ሕጂ እቲ ዘሎ እቲ መንፈስ እውን እዚኣቶም ንኣክቦም እዚኣቶም ንዕብዮም እዚኣቶም ዕቢና ዝሃገር እዚኣ ኣትያቶ ካብ ዘላ ብነጸላ ጽዋይ ዝበፅሓ ዘሎ ጽልዋ ነውፃያ ዝብል መንገዲ ተኸቲልካ ንምኻድ ማእኸል ዝገበሩ ሓሳባትን ጽሑፋትን እዮም ብምሁራት ዝቐርቡ ዘለዉ እሞ ነዚኣቶም ሓሳባት ንምዝኻር ዝኣክል እዩ قرب صباط حسات يوم داويت من البعض حز زي نسأله صواين ولا زلنا خيدو هنسات قبلنا زلوها هجرا من قستي نوعلو قد لو إنان والزلنا مو حقا فايز وخنا تاريخ كم سألنا صغير ويقع عن كل حواري الرادة أكفط روز كل نقرأ تنعسل لنا أنا نوصل زلنا خيدو كو باي زويز نسأله صواين ولا زلنا كبهاجرا ومثلي مرحق حليفو كبابنتونا مفتار كنا وعد زخنا أبي قد هم زلوا بتاريخنا نارا مزينانا كم كلات ون معلتنكو أو كابيوم إذا كبابنت كفترت حدا كفت حدا بوراجع أتحسس فكم تسوون زقبر حدا زي كم عشاق جرنا نوصله كم نحرت جرنا نوصله كنكأس زقبو كل زقبو تحسس فيلكا كنوصله نخل لجري تعال توزو الخاي نجر عنكلنا بلنا مسيو بزح زبنات أفتن بزفتور زنورو زم نسألات سواي ترختات يوم نعبي خيدهم تحدى كم سأل أجر دفع صريح زري له أمونجو مكبر مكال زبال متحجز ولا نجارات زيهم كي معبلوا تم سيتات زيهم كي ساجروا هل كنا هنا عنكفاتنا هنا تسأني الكاموسات يكاليو من البعض نسألات الرخنولو دما عنتو داويت كتر على تسأني خايخا أبزون بهيرات أب هايمانو تا بوليتيكا ناتو شت أدما حزب كاب حزبي بهير كاب بهير هايمانوت كا هايمانوتون إن تجرأت أويز مسؤولو من قد تاتنيريمو حزي من البعض كراد الناس غيل هاجر كساجر زغيل هاجر منجسون دلول كجبر زغيل حبراو صواي كبلنا إذا حبراو صواي دما كم هاجر حزي إثيوبيا نابز مسرح حزي إثيوبيا ونزل نجر كعنبه كله بتصل إثيوبيا ونت كعسل زجورو نجرات نكتل زبل حساب نايتر عنتو زمت أنا أنتم مكرو كمن تشاينا كندا زبل هاجراتون بز مسرح حزي خيدن أبز ريفوليشن بمكياد بزي عبي لوتي زي هاجرات سلز هنا كم هاجر لما حزي مدمار سنة حساب نزوم نجرات زي أمي حزي يزولوا له كابزيو مش تحدث أي هفرة بهراو نتحدث كعسل أم مجبار زي نتحبراوي صواي نبلو نجر مسارات كخوني خليه أم معبال أم جواد نايو على زهنا كده كله يخليه حبراو تاريخ مزنا حبراو تاريخ ناتي أمتا عنده زول كام عزي كمن كوينات عدوى زول وحدث جورنا تاريخات زيهم كعسولنا زغول تاريخات حبراو رديتن حبراو كبر النهمنا كولد ولدو نازلغنا كم زي عينوت حسابات نقولبت ندلدلو نجودلو بايتها نفتقريو خلي تاريخ خلوتون حبراو تاريخ الكاموسات نعمنا حزب تجراي نايجام بالله حزب تاريخ ناتي تاريخ حزب كوسدوك خلالوه
بخلي قص أب كل الجامبيلا زلوا أمنتنا تحساسبان نتهزبس كابز تقامة نتهزبس كابز عملنا كسب السجوم اللي جزي نعيون زود أني يكون الكاموس موسى تناسة تقبل خاطر سجومه تزي خونا جن نتخلي كل زلوا تحساسبا زي من نشاو زي من مرسح كابتو ولده كابت زيجا كحل زجبو ناي كبر حدا من قديلك كم حدا نقدمي تاخذنا زغلو ناي حبره ورديت كفطرو زغلو مدلادي لهم كوسادي قالي اذا سنا حساب مدمر حونه مدلالو ناي وعل زغونه تحساسبا وي رادا لو زبللو ابزرادو تاريخات معسال زبلون دوم طمتا يبكا دما نتوم تاريخات زيوم كبر مهاب كبر يبكا كتحب مغبار طقنه مصلام صلي زولو نغرات دما مئلاي وي موغاد زولو كم وانانت كوسدو زخول يوم يلكا موسادي كالمو داوت منالوت او توسخو ነገር ተዘይሊ ናፍት ኻላይ አጀንዳ ተሰገርና ታይ መስለካ ወንሽተይ አፍቲ ሓበራዊ ጽዋይ ክንወስድ ከለና ዛሃገር ዚኣ ኣብ ዝተፈላልዩ መዋዕላ ብርክት ዝበሉ መስተንክራዊ ሰራሒታት ናተሰርሑ እያ ኣብ ዝበፂሓ ከምቲ ነጸላ ጽዋይ عبلا لا يكونوا سكملو زنبرة كسب حزي نايتي حزبي حبير كان أي منبر دليتن نتوم حبراوي ويلنا نقمتهم زلناون واجان دهابهم بممسو زحجي زلا هاجرزيا خنركب نبي على زخنة أبركتو نيرويو زيرو جن تحبراوي ويلنا نلعلو زلنا حقافاي كلاون حبيركا نختلمع نختعبن نختقمن زغبر اب كالوت حجرات عالم انترينا يون تفصيمو تغبراو خوينو وصيتاو زخونلو اب ኢትዮጵያ 80 ብሄርን ብሄረሰባትን አለው እንተልና اب كالوتن معبيلن ዝባሃል ሀገራት ሕጂ ዝተረጋገ ሰላምን ረሃዋን አለውን ኢልና ንጽዋዕን ሀገራት ክንከይድ ከለና ቀንዲ ናይ ጎንጽን ዘይምቅድዳውን ምንጨን بس نزلا صواي تتحيزو زنبرن صقمات عليلين بمفتحن افتم حبراو صواي ماخل جيرن بمسرحن زمزغبو عوتي توكلي سلازغونه كم ايثيوبياوያን ውን اذا حبراو صواي زبحال وسيدكا نزي حبراو صوايلنا نصواع زلنا كسوس زخولو نتولدو حما زخونه ملختي كم حلالفو زخولو نغرات ውን حزي كونيلكا دصحفو مصحفتات አለው ሓደ ምሁር ሓደ ዜጋ ኣብዛ ሃገር እዚ ክጽሕፍ ክደርስ ሕብረተሰብ ክልውጥ ክምራሕ እንድሕር ኮይኑ ሃገር ትበሃል ሉዓላዊት ዝኾነት ሃገር ክትልዎ ክትክእል ኣለዋ እዛ ሃገር ትበሃል ሉዓላዊት ሃገር ክትልዎ እንተ ኮይና ኣፍቶም ሃገር ንኽትከውን ሓቢርካ ክሰርሖም ዝግበአካ ነገር ናይዛ ሃገር እዚኣ ድሕንነትን ህልውናን ከውሕስ ኣብ ዝኽእል ነገር ማእኸል ገይሩ ክሰርሕን ክጽሕፍን ተዘይክኢሉ ካብዛ ዓይነት ተሓሳስባት ዝኽወጽ እንተዘይክኢሉ نتهاجر بزبالة أنا بزخنا حدا جان دعتوا عايز خيد نمتاز العلا زلهم كم تريوتات حزونا في تولد أتيهم لتولد خبر رزوز خلو بس نسألت صواي تتحازو صحفات كوت يرأيهم بس نسألت صواي تتحازو بس محبراو ميديا تتحيزهم صفحة عبيت جوسات قربو يرأيهم جن زي نمان هاجر يربحن نترفي تبتاتينا قربتنا ليبيان ريال لنا متى تركب على يمن ريال لنا متى تركب على كم زبالة حلوت كالوت هاجراتون حزي سرّي سرّخا هايمانوتي يبلّز كا هايمانوت كا بهري يبلّز كا بهر كا لنا تقوانصا لا علاونتن سينن مع اندري استفالاليو حيلታት ኮይነን ዝርከባ ዘለዋ ማለት እዩ ስለዚህ ከም ዜጋ ከም ማሕበረሰብ ኣብቶም ሓበራዊ ጽዋይ ካንጹን ክፈጥሩን ዝኽእሉ ነገራት ማእኸል ጌርካ ምስራሕ በሐላፍነታዊ ጉቡእ ምዃኑ ተረዲኻ ትምሁር ይኹን ቲ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝነጥፍ ኣካል ኣብዚኣቶም ዝረኣዩ ዘለው ድኽመታት ክንምልኦም ተዘይክኢልና ሕዚ እውን ጽባሕ ካልእ ዋጋ ንኸይኽፍሉና ጥንቃቐ ክንገብር ከም ዘለና በዚ ኣጋጣሚ እዚ حسابي نمغلاص እዩ ማለት እዩ በጣም ጽቡቅ ዳዊት ሞ ክብራት ተመልከተና ምናልባት ተከታተልዎ ዘለኹም መደብ ማዕድዘተ ዓበይቲ ቁ ነገራትን ሓሳባትን ተወስዱኹም ዘለኹም ተስፋ እንገብርሞ ክንቀጽል ከለና ናብ ካልኣይ አጀንዳ እንሰግርሞ በድላይነት በር ባሕሪ ዝብል ነገር ከም ካልኣይ አጀንዳ ጌርና ሎሚ ዘሐረናይ ጉዳይ ዳዊት ካልኣይ ሒዝና ዘለና አጀንዳና ጉዳይ አድላይነት
በር ባሕሪ ብተደጋጋሚ ኣብ ዝተፈላለዩ ግዜታት ልዕልና ክንኸውን ንኾኒና ግን ድማ እዚ ኣጀንዳ እዚ ሓደ ግዜ ተላዒሉ ዝድርባ ኣጀንዳ ምስ ዘይምዃኑ ብተደጋጋሚ ክነልዕሎን ክንብለሉን ኣገዳስን ስለ ዝኾነ ኢና ልዕልና እሞ ነዚ ጉዳይ እዚ ክነልዕል ከለና ከም መበገስ ጌርና ክንወስዶ ንደልዩ ዓበይቲ ነጥብታት ኣለው ንምንታይ በር ባሕሪ ዘድልየና ዝብል ነገር መሰረታዊ ጉዳይ ስለ ዝኾነ ክሪቲካል ጉዳይ ስለ ዝኾነ ክንዛተየሉን ክነልዕሎን ግድን ይኸውን እሞ ኢትዮጵያ ከም ትፈልጦ ኣብዚ ሕዚ ግዜ ብትክክል ቁጥሩ ዋላ ኣይንፀውዕዮ ልዕሊ 120 ሚልዮን ዝኸውን ህዝቢ ኣለዋ እናተባሃለ ይፅራሕ እዚ ህዝቢ ቀሊል ቁጥሪ ኣይኮነን እዚ ህዝቢ እዚ ብዘይ በር ባሕሪ ብዘይ ወደብ በዚ እውን ጠጠው ስለ ዘይብል ቁጥሪ ኣብ ዝቕፅሉ 2 3 4 5 ዓመታት እና ዛይደ ልኸድ ቁጥሪ ስለ ዝኾነ ዝኣክል ቁጥሪ ዝሓዘት ሃገር ብዘይ በር ባሕሪ ክሳብ መዓዝያ ክዘልቕ ዝብል ኣብ ህልውና እውን ፈታኒ እዩ ኣብ መነባብሮ እውን ናይ ባዕሉ ዝኾነ ፅልዋ ስለ ዘለዎ ኢና ንዕሎ ዘለና ብርግፅ በር ባሕሪ ዘይብለን ሃገራት ኣብ ኣፍሪካ ብርክት ዝበላ እየን ዘን ላንድ ሎክ ንብለን ንኢትዮጵያ ሓዊሳ 16 ሃገራት ከም ዘለዋ እዩ ዝፍለጥ ከምኒ ቦትስዋና ቡርኪና ፋሶ ብሩንዲ ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪካ ከምኡውን ቻድ ሌሴቶ ኢስቲዊኒ ማላዊ ኒጀር ሩዋንዳ ደቡብ ሱዳን ኡጋንዳ ዛምቢያ ኢትዮጵያ ሓዊሰን እዚአን በር ባሕሪ የብለንን ናይ ዕድል ኮይኑ ኢትዮጵያ ግን ቅድሚ 30 ዓመታት ካቢ ወዳኒት በር ባሕሪ ዝነበረት ሃገር እያ ኣብዞም ዝሓለፉ 30 ዓመታት እያ እዚ ወደብ ወይ ከዓ በር ባሕሪ ንብሎ ነገር ዘይብላ ኮይናስ ምዘን ዝነበረ 15 ሃገራት ተደሚራ መበል 16 ኮይና በር ባሕሪ ዘይብላ ሃገር ተባሂላ ትፅዋዕ ዘላ ምናልባት ኢትዮጵያ ከም በር ባሕሪ እስካብ ሕዚ ትጥቀምሉ ዘላ ብዋናነት ናይ ጅቡቲ ወደብ እዩ ከም ኣማራፂ በብግዚኡ ፖርት ሱዳን እውን ትጥቀመሉ ዕድል ነይሩ ሞምባሳ እውን ትጥቀመሉ ዕድል ነይሩ በርበራ እውን ትጥቀመሉ ዕድል ነይሩ ብዘላቕነት ግን ሕዚ ኢትዮጵያ ናይ ባዕላ ዝኾነ በር ባሕሪ የድልያ ህዝቢ እዚ ሒዛ ፈታኒ ዝኾነ ናይ ናብራ ኩነታት እናመፀ እዚ ዓለማዊ ዘሎ ኣሰላልፋ ሚዛን ፖለቲካዊ እንተርኢናዮ እዚ ቀርኒ ኣፍሪካ ብፍላይ ዘሎ ሕዚ ህልው ኩነታት እውን እንተርኢናዮ እዚ ሚዛን እዚ ንምሕላው እውን ንባዕሉ ናይ ባዕልካ ዝኾነ ሴኪር ዝገብረካ ናይ በር ባሕሪ ምህላው ናይ ግድን እዩ ዝብል ነገር መሰረታዊ ጉዳይ ስለ ዝኾነ ኢትዮጵያ ሕዚ ከም ዘይድፈር ዝነበረ ዝድፈር ኣጀንዳ ጌራ በደባባይ ከም ሕቶ ብሰላማዊ መንገዲ በር ባሕሪ የድልየና እዩ ዝብል ሕቶ ተቕርብ ዘላ ኢልካ ምሳሌ ካሊ ምናልባት ከም ትፈልጦ ኣብ ግልጋሎት ወደብ ዘሎ ናይ ወደብ ክራይ ከቢድ እዩ ኢትዮጵያ ካብ ግዜ ናብ ግዜ እናኸበዳ ዝኸድ ዘሎ ኩነታት እዩ ምናልባት ትፈልጦ ኢኻ መንግስቲ ንነዳዲ በሎ ንካልኦት ዓበይቲ ካብ ወፃኢ ዝመፁ ሃልክታት ድጎማ እናገበረ ኣብ ልዕሊ ድማ ናይ ወደብ ክራይ እናተኸፈረ ብብዙሕ መልክዑ ኣብ ቁጣብ ምዕባሉ እውን ናይ ባዕሉ ዝኾነ ኣሉታዊ ፅልዋ እናሓደረ ዝመፅእ ዘሎ እዩ ኣብ ሓደ ፅሑፍ ዝረአኽዎ ንግልጋሎት ወደብ ካብ ሓደ ኮንቴይነር ኢትዮጵያ $3204 ትኸፍል ካብ ሓደ ኮንቴይነር ሕዚ በብግዚኡ ናብ ወፃኢ ሰደድ ዝግበሩ ኣቑሑ ዝኣቱ ብተመሳሳሊ ኣብዚኦም ቀረፅ ይቀረፆም እዩ ክራይ ይኽፈሎም እዩ እዚ ንኢትዮጵያ ኣብ ቁጠባ ብጣዕሚ ፈታኒ ዝኾነ ኢሉ ትፅሑፍ እንዳም ከም ዝገልጾ ንጅቡቲ ትኸፍሎ እዚ ናይ ክራይ ወደብ ካብ ሃገራዊ እቶታ ከባቢ 700 ዝኸውን ነዚኡ ዝውዕል እዩ ዝብል ኣብ ዓመት ዝኣቲ ሃገራዊ እቶት ካብቲ ሃገራዊ እቶት እዚ ነዚ ናይ ወደብ ክራይ ልዕሊ 700 ይኽፈል እዚ 700 እዚ ናይ ባዕልካ ወደብ ትልወካ ተሎ ኣብ ልምዓታዊ ለውጥኻ ናይ ባዕሉ ዝኾነ ዓንዲ ሕቐ እዩ ዓብዪ ለውጥታት ከምፀልካ ዝኽእል እዩ መናብሮ ማሕበረሰብ እውን ዕርዩ ቅይር ዝኽእል ገንዘብ እዩ እዚ ዝፈስስ ዘሎ እዚ ቀሊል ኣይኮነ ኣብ ቁጠባዊ ሃልክና ኣብ ቁጠባዊ ምዕባለና ናይ ባዕሉ ዝኾነ ኣሉታዊ ፅልዋ ክህልዎ ዓብዪ ግደ ኣለዎ ኢልካ ምውሳድ ንኣብነት ኣብ 2015-2016 መንግስቲ ኢትዮጵያ ብሚኒስተር ሕርሻ ቢሉ ዘእትዎ ሃልኪ ድኩዑ ወይ ከዓ መዳበርያ 13.6 ሚልዮን ኩንታል ነይሩ ለብዘን ድማ 23 ሚልዮን ኩንታል ክቢሉ እዚ ከምታ አንተ ገልጾ ዝመጻኹ በተወደው ቢሉ ዝመጸሉ ግዜ ኣብ ልዕሊ ተዋጋ ካሊ ናይ ክራይ ዋጋ ዘቕመጠሉ እውን ኣሎ እዩ ኣብ ዘቕመጠሉ ጽንሕሉ እውን ኣሎ እዩ ነትወደብ ናይ ስርዓት ቀረጽ እውን ኣሎ ነትክራይ ተኸፍሎ እውን ኣሎ እዚኦም ተደማሚሮም ተዋጋ ክዛይድ ይገብሮ ከይዱ ካብቲ ተወጽኦ ዘለኻ ወጻእ ብተወሳኺ ኣብዞም ዝፍጠሩ ዘሎ ዘይምርጋዕ ዕዳጋ እውን ናይ ባዕሉ ዝኾነ ኣሉታዊ ጽልዋ ኣለዎ ምክንያቱ
ወደብ እንተሊካ ነቶም ኣቑሑት እዚኦም ተምፀሎም መንገዲ ትክራይ ዘይ ስለዘይ ኢሎም ዋጋ ናይ ተቑሑት ኣብ ሕድሕድ ዝኣትካ ወፃእ ተምፅኦ ኣቑሑ ክንክግድን እዩ ነዚ ትኸፍሎ ኣብቲ ወደብ ዝኽፈል ዘሎ ናይ ቀረፅ ይኹን ናይ ክራይ ይኹን ግን ኣብቲ ኣቕሓ ስለ ዝድመር ኣብ ዕዳጋ መፅኦም ቶም ኣቑሑት ካብቲ ዘለዎም ዋጋ ክዛይዱ ግድን እዩ ንኣብነት ዝኾነ ብቀረባ ንሪኦ ብኮንትሮቢሉ ልመፅእ ነገራት ንዕዘብ ኢና ያው ሓደ ግዜ እውን ንፊልድ ተኸተለና ይጋጥመና እዩ ናብ ከባቢ ዓፋር ኸይድካ ዘይቲ ትገዝእሉ ዋጋን ኣብ ኣዲስ ኣበባ ትገዝእሉ ዘይቲ ሓደ ይኮነን ንምንታይ እዮም ዝኾን ዘሎ ኣብ ጅቡቲ ትገዝእሉ ዘይቲ ብጅቡቲ ኢሎም ዘምፅእዎ ነጋዶ ኣብ ኣዲስ ኣበባ ምሽየጠሉ ዋጋ ሓደ ግዜ ዳርጋ ፍርቂ ክኸውን ይኽእል እዩ ኣብ ኣዲስ ኣበባ 1400 ትገዝኦ ዘይቲ ምናልባት ኣብ ጅቡቲ ብ600 ትገዝኦ ትኽእል ኢኻ መፅዮ እዚ ግን መንገድታት ዝሓሊፉ ግን እዚ ዋጋ እዚ እናተወሰኸሉ እናተዳዕነሉ ግን ዋጋ ክንህር ስሉጥ ዝኾነ ዕዳጋ ከይህልወካ ናህር ዕዳጋ ክህሊ እዚ ዝቕባበ ክፍጠር ናይ ባዕሉ ዝኾነ ፅልዋ ኣለዎ ኢልካ ትወስዶ ትኽእል ኢኻ እዚኦም ኣብቲ ኢኮኖሚ ዘምፅኦ ፀገማት እዮም ካሊእ እዚ ናይ ሴኩሪቲ ጉዳይ እውን ኢትዮጵያ ከም ሃገር ድሕነታ ክትሕሊ ክትኣትወሉ ክትወፀሉ ትኽእል ናይ ባዕላ ዝኾነ በሪ ባሕሪ ክህልዋ ክኽእል ኣለዎ ሰኪር ዝኾነ ውሑስ ዝኾነ ናይ ድሕነት ሓለዋ ክህልዋ ክኽእል ኣለዎ በሪ ባሕሪ ኣብዚ ዘይትካእ ግደ ወይ ብፅሒት ኣለዎ ኢልካ ምውሳድ ይከኣል እዩ ተኣውርኡ ሕዚ ነልዕሎ ዘለና ድማ ኣብዚ ቀርኒ ኣፍሪካ ዝፍጠር ዘሎ ናይ ሓይሊ ኣሰላልፋ እውን ኢትዮጵያ እውን ከም ሃገር በዓላት ትሕልወሉን መንነታት ክርዕሉን ናይ ባዕላ ዝኾነ በሪ ባሕሪ ናይ ግድን የድልያ ዝብል ነገር ዝለዓል ዘሎ በዚኦምን ወዲ ዚኦምን ኢልካ ምውሳድ ዝከኣል እሞ ምናልባት ዳዊት በሪ ባሕሪ ናይ ህልውና ጉዳይ ወይ ናይ ላዕላውነት ጉዳይ ኢልካ እውን ምድምዳም ዝከኣለሉ ኩነታት ዝተበፅሐሉ ዘሎ ነገር እዩ ነዚ እውን ይመስል መንግስትና ብድፍረት ኣጀንዳ ገይሩ ቢግበአኒ የድለኒ ቢግበአኒ ካብዚ ወፃእ ብሓይለ ኣይኮነን ዲፕሎማት ብዝኾነ መንገዲ ግን ዓለሙን ዝፈቅዶ ሕግታት እውን ኣለዉ ነዞም ሕግታት እዚኦም ተጠቂምና እውን ሰብ ወነንቲ በሪ ባሕሪ ክንኾነ ኣለና ዝብል ሕቶ የልዕል ኣሎሞ ኣብዚ እንታይ እናትካ ምልከታ ወብዚ ሕቶ ፍትሓዊ ሕቶ ምዃኑ ከም ኢትዮጵያ ጥራሕ ዘይኮነ ካልኦት ሃገራት ዓለም እውን ብመራሕተን ኣቢለን ኢትዮጵያ ልዕላቶ ዘላ ብፍላይ ብሕቶ በሪ ባሕሪ ፍትሓዊ ሕቶ ምዃኑ ዘጣለልሉ ኩነታት ኣሎ ኢትዮጵያ እዚ ሓሳብ እዚ ተልዕሎ ዘላ ሓደ ካብ ዘለዋ ፖሊሲ ጉዳያት ወፃኢ ዝነቅል እዩ ናይ ኢትዮጵያ ፖሊሲ ጉዳያት ወፃኢ እንተሪኢና ሓደ ትዋና ዓምዱ ኣብ ሂብካ ምቕባል መርህ ማእኸል ዝገበረ እዩ ካልኣይ ብፍላይ ጎረባብትኻ ዝርከባ መዋስንትኻ ድማ مساعتن بسلام بتراخي زمدنا خطأنا خيرك بحبار بقطباون بحبراون متأثر كبتعمد أنا خيرك بحبار تنورلون بحبار تلومعلون بحبار معبللون من جدي ما أخل جرو واستغرق بوليسي سلازي زحطو زي كابزي زبقس زل على تحطو سلازخونه خابزي مثلني فتحو زخونه حطو يوزبل حسب زلعل كم تزقلت كيا إثيوبيا أبي قرن أفريقيا متينا ترينا أبي برا أفريقيا متينا ترينا عباي هاجر بزوح كب على حليفة نزي زوبازي سفحتي أبي سلام مرجعن أبي قطباوي محيالا متأسسارن سفحتي سرحت تات ناوجنت زمزأتن كسب حزي وانت وجن زلا هاجرة سلازي زي أتنا خيران مقتصال دليت هاللو أخم إثيوبيا سلازي تتناخيرو قصل نحر كوينو اب كباب يخاب قربا خازلو هافتي تفطرو متقام ني ኢትዮጵያ ከም ነውሪ ቁጽራ ይኽእልን ምክንያቱ እንደሃበት መጽያ ዋጋ እንደኸፈለት ነህይወት ዋጋ እንደኸፈለት ዝመጽት ሃገርያ ሕዙን ብጅቡጡ እንኳን ተሪናስ ካብ ኢትዮጵያ ኃይል መብራህቲ ዝጥቀማ ናይ አባላት ሃገራት ምብራቅ አፍሪካ ብርክት ዝበላየን ሎሚ ክሳብ ታንዛኒያ ይሰግራሎ ጽባሕ ንጉሆ ካብ ታንዛኒያ ሓሊፉውን ካብ አፍሪካ ሓሊፉውን ካልኦት ምብራቅ አፍሪካ ዝዋሰና ናይ አውሮፓ ናይ ኤዥያ ሃገራቱን ምርኻብ ዘይከኣለሉ ምንም ዓይነት ምክንያት የለን ስለዚህ ቲ ግሎባላይዜሽን ኢልና ዓለማውነት ኢልና ንጽውዖ ዘለና ናበይ ዝወስደና ናብዚ ዓለምናስ ሓንቲ ደንበ ክትከውን ትኽእለሉ መንገዲ ዝወስደና ዘሎ አንፈቲ እንዳመላኸተና ዝኸይድ ዘሎ ኣብዚ መዋዕል እዚ ኢድካ ንግርኻና ጣሚርካ حدنا كتأنا خد النجار معات سفحة عدلات النهلو نتوم عدلات ساتهم جديف كاس والكائد كان إجر خانات أمريكا تتمثلوا مواقع لا يكونن
ስለዚህ ኾነ ካብዚ ብዝብገስ ኢትዮጵያ ሕቶ በር ባሕሪ ኣቕሪባቶያ ሕዚ እውን እንዳቐፀለትሉ ዘላ ተሰጉሞ ዘላ ኣተሓሳስባ እዩ بالمعات مراي أنتوي لعلنا إثيوبيا سفح حفتي تفطروا زلوا بتعمي تلمع زلا بوانو سلوك زخونا معلة مزقب زلا كابع على حليفة زلوا فريات نما حبر السبع عالم بتصفتن بسلت إن كتب تحت تخيل هاجرة زهاجر زي خمسة تقبر نحر كوينا سلوك زخونا نايم جوع زي هاجر الجلوت كله أخيل هاللو تحدى نايم جوع زي هاجر الجلوت كاب علمنا تدحنز بهر كاش بهر نايم جوع زي هاجر الجلوت كا ناي بحري مجوع زي هاجر الجلوت يو سلازي زي ناي بحري مجوع زي هاجر الجلوت نمركب بتاريخ أنصار تمس يخاون ناي قرب مثلا ساعة زنبرة تاريخ إثيوبيا هنفتشوا خلنا يبغونا نتبر بحري قوينا زحلفتهم مواقلاتهم سفحت يوم نابكرم نبت انتاوي تسلت أنا خصوم متي خان توسيد كون بركز زبلو ودباتون نزنبرة هاجرة سلازي بتاريخه أنصار تمس يخاون تاريخوي ونانيت بر بحر زنبرة هاجر حزي مزي معات مليون حزبي حيزة مخاني كاب على حليفونا محبر سبع علم كم محلالف زغل لمعات سلوط لمعاتن بنهرن بصفتن دافريا بهاجر تعاطيخي نبري متنفسخ ترخبيه بالكن زبل حتو خمص خلو زي فتحاو حتو يزخون سلازينا زي فتحاو حتو مخانو مدرخ علم ارديا هزبون يامينو منغستي تجميرو زلو منقسقاس فتحاوي حتويو ولا هم جمرة جميرو تذكر تخونكا ببزحات ممارسات نقرب متيو منغستي كم بعل عبي إثيوبيا مللي زخونة من قد أير إثيوبيا عبي هفتي إثيوبيا ويانيو مللي هفتي إثيوبيا ويانيو حزونتي نايزولو دوزي أشهر عرفو زلو هنسات عبي قد بداسة توسيد كاون ኢትዮጵያውያን ብናይ ባዕሎም ተሳትፎን ጻዕርን ፋይናንስን ዝሃንጽዎ ዘለዎ ዓቢ ፕሮጀክት እዩ ክሳብ ኣብዚ ፕሮጀክት እዚ ኣፍሪካውያን መጽኦም ልክ ከም ናቶም ክጥቀሙን ብሕጊ ኣግባብ ክሰርሑን ዝፈቅድ በሪ ከፊታ ጻውዒት ዘቕረበትሎም እዋናት ናይ ቀረባ እዋን ተዘክሮ እዩ ኦኬ ከምዚ እንዳቀረብካ ንስኻ ሓንቲ ነገር ከተቀርብ ከለኻ ግን ንምንታይ ከምዚ ተቀርብ ተባሂሉ ከም ነውሪ ቁጽረሉ ዝኽእል ነገር ስለዘይኮነ ትሕቶ በር ባሕሪ ኣቕሚጣቱ ዘላ ኢትዮጵያ ፍትሓዊ ምዃኑ ከምቲ ዓንቶ ያ ምእተው ዝገለጽከውን ብዙሓት ምሁራትን ከምኡውን ተፈላለዩ መራሕቲ ሃገራት ዓለም እውን እዚ ነገር እዚ ሕጋዊ ብዝኾነ መንገዲ ተፈትሹ ሰላማዊ ብዝኾነ መንገዲ ተፈትሹ ኢትዮጵያ ግድን ዛ ዓይነት ዝዕለባት ትረክብ ከም ዘለዋ ዘደገግሉ ኩነታት ኣሎ ቀይሕ ባሕሪ ወሲድና እንተርኢና كلهم بزريانا زلوا بحري وننت زخون أكلات انترينا كافت بحر السو نانقلة أب إثيوبيا ناي سلامن تانسجمات زفترو أكلاتون خاب نوح عمتها تجميرو بركت زول نجارات إثيوبيا قداي نخونة مسيا حكي إذا قداي زجبر زلوا نسا بحرية بالله بحرته ساجيرهم مسيام جن أبي إثيوبيا بسلام من تنكت تحصل واقع عرفوه خطر خلا إذا نجار زي لا هاجرن دحنا النت هزبن نبعد زخونة فتنا ندافت أرزمت مش مخانو تتحيزو حزو كم تعانتوا يطلعوا لنا بركة مزحدش سلالة فتتحيز لهم مكررات إثيوبيا أنا بكأي بحر جات أخذ قربي بلان أمنا كأي بحر ودابة ومكثر رأي بلان زبلة تحساسباتات مس تاريخ أو زخونو تسألاتي إثيوبيا زجبرو زلوا من قصقاسات إذا كان غرخانات أمريكا مرأي مالت كم منجستي حلف النت كان مزنقعون تجرخو السلسلة زغل كان محزون كان بعل الشباب كان بعل الاتحاد بحر تساجيرو من دامصو اب إثيوبيا قبل علم راح تستفلا هاجرات قنصلان مغبار زفتونو زنبرو فتنتات تي بحر السو سلامن صطو نحس بزخونه ملكعو تحلي تزخون نيرو ذا عينت بسلازي ذا عينت صلوازي اب إثيوبيا حدنا يمخالن نيرو سلازي إثيوبيا تلعلو زلا حتو حبيرنا نلمع حبيرنا سلامن صطان دحنتنا نحلو نوحس حبيرنا نعبز بالحطو اذا حتو زخاني كم إثيوبيا طرح زوسد زي كونه ناي اجندا 2033 افريكان تاريخهم تايو توم او قميطوم زلو شتوتات سلامن وحس سلامن صطان زلو افريكا مهنات سلوط لمعات ترغاغص افريكا مهنات ديمقراسياون سبعون مسل استحلولهم زيغاتات زلوا افريكا مهنات ام مدرخ عالم قريبا حسابات تسقوم حساب تقبل زي كونس حسابات تسقوم بمسارة لمعات إيكونوميست أساسرت أفريكا مهنات زبل أجندة 2033 كلن هاجرات أفريكا زفر مالون استقبلوا عمامي
ስለዚህ ካብ ዝዕማም ዝወፃስ ዝገበረቶ ምንቅስቃስ እንታይ ዘሎ ባሕሪ ተሊኩም ባሕሪ ሓቢርና ንጠቀም መንገዲ ኣየር ኣለና ዓብይ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ኣለና ካልኦት ዓበይቲ ፕሮጀክታት ኣለውና ስኻትኩም ኢድኩም ሕወሱ ኣሃቢልኩም ተጠቀሙ ካብ ዝወፃ ግን ኣነ እውን ኣይበልዖን ስኻትኩም እስኹም ኣይትበልዕዮን ስኡሉ ይባላሾ ስኡሉ ይበተን ስኡሉ ይፍሰስ ይብከን ተኾይኑ ግን ርትዓው ዝኾነ ሕቶ ስለ ዘይኮነ ርትዓው ዝኾነ መልሲ ንምምጻእ ተልዕሎ ዘላ ሕቶ እምበር ናይ ጎቢጥካ ናይ ምምሕዳር ካልኦት ከም ዘይኮኑ ዝተፈላለዩ ምስ ናይ ዓለም ለኸ ፖለቲካዊ ምትእሳራት ኣፍልጦ ዘለዎም ምሁራቱን በዚ መንገዲ እዚ ዘልዕልዎ ዘለው ሓሳብ ከም ዘሎ እውን ትርዲኢት ንምግላጽ ማለት እዩ ግርም ዳዊት ምናልባት ኣብዚ ጉዳይ ዘልዕልና ብርክት ዝበሉ ነገራት ምበልና ግን ሰዓትና ብጣዕሚ ግድበና ስለ ዘሎ ጥምር ብዝበለ መንገዲ እዚ ኣድላይነትን ሕቶን በሪ ባሕሪ ጉዳይ ፍትሓውነት እዩ ከምኡውን ቅቡልነት ዘለዎ ሕቶ እውን እዩ እዋናውነት እውን ዝሓለው ኢልካ ምውሳድ ይከኣል ማለት እዩ በዚ ምናልባት በዚ ክንሰናበት ጽቡቕ ዝኸበርኩም ተኸታተልቲ ማኣዲ ዘተ ካብ ሰዓት 12 ጀሚሩ ክሳብ ሰዓት 1 ኣብ ዝነበረና ጻንሒት ነቶም ክልተ ዘልዕልና መሰረታዊ ዛዕባታት ጌርና ምሳኹምን ኣብዝን ይህን ምህን ክብል ጸኒሕና እሞ ኣብቶም ዝተላዕሉ ሓሳባት እውን ብርክት ዝበሉ ቁም ነገራት ወሲድኩም ከም ትኾኑ ሰብ ተስፋ ኢና ኣብ ቀጻሊ ሰሙን ድማ ምስ ካሊእ ዛዕባ ተመሊስና ክንራኸብ ኢና እንተን ሎሚ ሰላም